Échange Tech, Échange Tech, Échange Tech, Échange Tech, Échange Tech. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تبادل التقنية، حياكم الله. نلتقي مجددا في هذا الشرح البسيط. راح نشوفه اليوم بإذن الله تطبيق هو خاص بالتسجيل، هو ديكتافون HD. والتطبيق هذا يعني فيه عدة أمور أخرى من غير التسجيل. مثلا نقدروا نكونفرتيو داخل التطبيق أو نبعثه من تطبيق آخر أوديو ونحولوه بالتطبيق ديكتافون HD إلى أي فورمة حبينا. دونك إن شاء الله راح نشوفوا أول نقطة كيفاش نسجلوا داخل التطبيق، وكيفاش نغيروا بالتطبيق من فورمة إلى فورمة. على بركة الله نمشي التطبيق ديكتافون HD. Sélecteur d'app, Tafknar, activé. Dictaphone HD, activé. Voilà. Dictaphone HD, PTN setting, bouton. Voilà. بالدخول إلى التطبيق عندنا عدة أمور. PTN setting, bouton. نبالي gauche droite. iPhone, en tête. Modifier, bouton. Segment iPhone, bouton. Segment iCloud, bouton. Segment Reminder, bouton. Segment Ressent, bouton. Segment Calendar, bouton. Segment Trash, bouton. Rechercher, champ de recherche. Aucun enregistrement, en tête. Voilà, aucun enregistrement. التطبيق راهو خالي من التسجيلات، ما عندي حتى أوديو داخل التطبيق. دونك نباليو سواء من اليسار لليمين حتى يقولنا ريكوردينغ، ولا نوضع صبعي فوق البوطون ونبالي من اليمين لليسار. PTN recording large, bouton. فوالا يقولنا BTN recording large. دونك نكليكي هنا ضغطتين، مجرد ما نكليكي على recording يبدا التسجيل. PTN pause large, bouton. دونك هنا بدا التسجيل وراو حاطنا على بوطون بوز. مثلا إلا حبيت نشرح في درس وحبيت ندير بوز، نقدر ندير بوز ونعاود نربروني لونغوجسترمون. دونك ندير بوز. PTN pause large, PTN recording large, bouton. هنا راهو توقف التسجيل مؤقتا، راهو اون بوز. دونك نحب نعاود نربروني التسجيل، نكليكي على غوكور، راهو حاطني على غوكور، نكليكي مرة ثانية. PTN pause large, bouton. فوالا التسجيل تاعنا دوكا راهو ماشي. لما نكملوا التسجيل تاعنا نبالي من اليسار لليمين نلقى 0:37. هنا راهي المدة الزمنية تاع الأوديو 37 ثانية. PTN 0:45. فوالا نزيد نبالي مرة واحدة من اليسار لليمين. PTN stop large, bouton. فوالا BTN ستوب لارج، نكليكي عليها ضغطتين. PTN stop large, PTN lancé, bouton. فوالا هنا راهو توقف التسجيل. عندنا أمر وحيد نديروه دوكا، نبالي من اليمين لليسار حتى يقولنا أغو داون. نبالي من اليمين لليسار. X1, bouton. PTN random. PTN loop single, airplay, bouton. Volume 44. PTN next, bouton. 5, bouton. PTN playback large, 5, bouton. PTN preview, bouton. 0:55. 13 juin 2020 à 13-du-bas 43-du-bas 53. أعطانا اسم الأوديو بالتاريخ والوقت. 0% ajustable. Arrow down, bouton. فوالا أغو داون، نكليك عليها ضغطتين. Arrow down. Rechercher, champ de recherche. دونك نبالي دوكا من اليسار لليمين يقول لي ان انغوجسترمون. Un enregistrement, 1,3 mots, en tête. فوالا نبالي من اليسار لليمين. Date, bouton, en tête. 13 juin 2020 à 13-du-bas 43-du-bas 53. 0:55. MP3, 1,3 mégaoctets. Action. هذا هو الأوديو تاعنا. نزيد نبالي مرة واحدة أخرى نلقى بوطون. Bouton, action disponible. هذا البوطون هو بلاي ولا بوز. نستمع إلى الأوديو تاعنا. PTN pause large, bouton. دونك هنا بدا التسجيل وراو حاطنا على بوطون بوز. مثلا إلا حبيت نشرح في درس، دونك هذا بوطون هو نديرو به بلاي، هو نديرو به بوز. نعاود نبالي من اليمين لليسار مرة واحدة، نوقف على الأوديو تاعنا.
Sélectionné. 13 juin 2020 à 13 du bas 43 type. فوالا راني واقف على الاوديو. الا حبيت نغونومي هذا الاوديو، اول شيء نشوفوا اول امر كيفاش نحولوا هذا الاوديو من صيغه MP3 الى صيغه اخرى. مثلا نجلسي بالاصبع من الاعلى الى الاسفل، Cell delete. سيل ديليت اذا حبينا نحذفوا هذا الاوديو يعني سوبريمي. Cell export. نجلسي مره ثانيه سيل اكسبور، نكليك عليها ضغطتين. Enregistrer dans la pellicule. Bouton. فوالا مبالي غوش دغوات. Convertir au bouton. كونفرتير، نكليك عليها ضغطتين. Avertissement. M4A. Bouton. فوالا التطبيق يسجل يعني بفورما MP3. دوك عرض علينا اول يعني فورما M4. نزيد نبالي نشوف لي فورما اللي عندنا. AAC. Bouton. MP4. Bouton. CAF. Bouton. AFC. Bouton. AZFF. Bouton. WAV. Bouton. AMR. Bouton. Annuler. Bouton. فوالا هذوما لي فورما اللي عندنا. حنا نعاودو نبالي من اليمين لليسار حتى الام 4. AMR. WAV. AZFF. AFC. CAF. Boot. MP4. AAC. Bouton. M4A. Bouton. فوالا ام 4 بوطون، نكليكي عليها ضغطتين. Action disponible. فوالا هنا راه يتم عملية التحويل من فورما MP3 إلى فورما M4. iPhone. En tête. نبالي من اليسار لليمين حتى نوقف، يقول لي deux enregistrements. Modifier. Boot. Segment iPhone. Segment iCloud. Segment Remind. Segment Ressent. Segment Calendar. Segment Trash. Rechercher. 2 enregistrements. 1,8 mots. En tête. فوالا بعد ما كان عندنا ان انغيسترومون، لما درنا التحويل من فورما الى فورما اصبح عندنا دوكا ان اوتر اوديو بفورما M4. فوالا Tête. Bouton. En tête. نشوفوا 13 juin 2020 à 13 du bas 43 du bas 53 0 55. M4A 495 go. Action disponible. هذا الاوديو يتحول الى فورما M4. والاوديو الاول تاعنا Estompé. 13 juin 2020 à 13 du bas 43 du bas 53 0 55. MP3 1,3 mégaoctets. Action disponible. فوالا هذا هو الاوديو اللي قمنا بتسجيله داخل التطبيق، والتطبيق يسجل بفورما MP3. بعد ما درنا التحويل الى فورما M4 اصبح عندنا ان دوزيام Estompé. 13 juin 2020. ان دوزيام اوديو بفورما M4. دونك نشوفوا كيفاش نغنوميو هذا الاوديو تاعنا. نسحب الاصبع من الاعلى الى الاسفل، Cell delete. سيل ديليت سوبريمي. Cell export. سيل اكسبور لما نكليكيو عليها نروحوا يعني نخيروا لي فورما اللي نحولوهم. Cell rename. فوالا سيل غونام، نكليكي عليها ضغطتين. Action effectuée. Bouton. Action. 13 juin 2020 à 13. Bouton. 13 juin 2020 à 13 tête. Bouton. 13 juin 2000. Cell delete. Cell export. Cell rename. نعاودو Champ de texte. Modification en Voilà. cours. 13 juin 2020 à 13 du bas 40 M. نسوبريمي هذيك الزياده. M. Supprimer. X1. S13. فوالا نسميو الاوديو A تاعنا majuscule. A majuscule. O. L. M. L. L. I. I. Terminé. ونحط صبعي في اقصى اليمين لتحت كامل في لو كوان كاين تيرميني. 13 juin 2020 à 13 du bas 43 du bas 53 0 55. MP3 1,3. Bouton. Ali 0 55. Voilà. M4A 495 go. Action disponible. هذا هو الاوديو تاعنا سماه لي الي. Tête. Ali 0 55. M4A. فوالا هذه اول طريقه. شوفوا الطريقه الثانيه، نروح نجيبوا اوديو مثلا من الواتساب. Sélecteur d'app. Dictaphone Tafnar. WhatsApp. Activé. WhatsApp. WhatsApp. 5. Bouton de retour. Message vocal. Stickage. Saisissez. Caméra. Partagez. Barre de défilement. Votre message vocal. Durée 1 minute et 33 secondes. مثلا هذا ميساج فوكال راهو عندي في الواتساب، نبارطاجيه الديكتافون اتش دي. الطريقه معروفه، نسحب الاصبع من الاعلى الى الاسفل حتى ترانسفيري. Soit en arrière. Important. Répondre. Transférer. نكليكي عليها ضغطتين. Votre message vocal. نحط صبعي في اقصى اليمين لتحت كامل في مكان بوطون ميساج فوكال نلقى بارطاجي.
Partager. Bouton. فوالا نكليكي عليها ضغطتين. Partager. نبالي gauche droite حتى نلقى ديكتافون Audio HD. 2020. Fermé. Ami Delcas. AirDrop. Message. Mail. أدارة الملفات. Drive. Bouton. Messenger. Dictaphone. Bouton. Note. Bouton. Transférer un message. Copier vers dictaphone HD. Bouton. فوالا كوبي فيغ ديكتافون HD نكليكي عليها ضغطتين. Copier vers. Dictaphone HD. BTN setting. Bouton. فوالا دوك نبالي gauche droite حتى نلقى الاوديو تاعي. iPhone. Modifier. Segment iPhone. Segment iCloud. Segment Reminder. Segment Ressent. Segment Calendar. Segment Trash. Rechercher. Champ. 3 enregistrements. 2,6 mots فوالا en tête. دوكا اصبحوا عندنا 3 enregistrements. Date. Boot. Audio 2020. 06. 13 13. 15. 5. 1. 34. M4A. 787 co. Action disponible. هذا الاوديو M4 دونك جبناه من الواتساب ولا نجيبوه من اي تطبيق اخر. دونك نحولوه الى فورما MP3. نسحب بالاصبع من الاعلى الى الاسفل Cell delete. مره ثانيه. Cell export. فوالا نكليكي ضغطتين في سال اكسبورت. Texte. Bouton. نبالي حتى الكونفرتيغ. Enregistrer dans la pellicule. Bouton. Convertir au. Bouton. فوالا نكليكي ضغطتين. Avertissement. MP3. Bouton. فوالا كوم الاوديو تاعنا M4 هنا عرض علينا اول خيار MP3. نكليكيو على MP3. BTN setting. بهذه الطريقه راهو تحول الاوديو تاعنا من فورما M4 الى فورما MP3. iPhone. Modifier. Segment i. Segment i. Segment rim. Segment re. Segment cap. Segment trap. Rechercher. 4 enregistrements. 4,8 mots en tête. فوالا Tête. Bouton. En tête. Audio 2020. 06. 13 13. 15. 5. 1. 34. MP3. 2,2 mégaoctets. Action disponible. هذا هو الاوديو تاعنا راهو تحول من فورما M4 الى فورما MP3. اذا حبينا نبارطاجيو هذا الاوديو نسحب بالاصبع من الاعلى الى الاسفل حتى يقول لنا شير. Cell delete. المره الاولى نزيد مره ثانيه. Cell export. المره الثالثه. Cell rename. المره الرابعه. Cell share. فوالا سيل شير نكليكي عليها ضغطتين. Audio 2020. 06. فوالا تفتحت لنا النافذه تاع البارطاج ونبارطاجيه وراني حاب. Ami Del Cassini. AirDrop. Message. Mail. WhatsApp. Bouton. الا حبينا مثلا نبارطاجيوها الواتساب نكليكيو عليه. أدارة الملفات. Bouton. اداره الملفات. Drive. Messenger. Note. Copier vers recorder. Bouton. دونك والطريقه معروفه اذا حبينا نبارطاجيوه لاي تطبيق. هذا اول درس في الديكتافون HD. اكتفي بهذا القدر يعني كي لا اشق على الاخوان المبتدئين. ان شاء الله نلتقي في درس ثاني ونكملوا يعني السلسله في ديكتافون HD. بارك الله في الجميع والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. Échange Tech, Échange Tech, Échange Tech, Échange Tech, Échange